اڄ گاڏي ڌوئانس متان ڪاڏي نڪري وڃي. وري روزي ته حلال ڪيون نه. هاريء جي اک فصل ۾، هاريء جي اک فصل ۾، پر منهنجي ديد پنهل ۾. و ماڻهن جنتون گهريون، مون گهريو يار کي. و ماڻهن جنتون گهريون، مون گهريو يار کي. ابا ڏي خبر گاڏي ٿو ڌوئين ڇا؟ نه نه ڀائو گاڏي ڪاٿي آ، هي ته موٽر سائيڪل ڌوئان ٿو. اڇا موٽر سائيڪل ته ايڏي وڏي ته نه هوندي آ. ابا گاڏي ڌوئان ٿو گاڏي بابا. اڇا گاڏي ڌوئين ٿو. ها. سمجهو ڪار ٿو ڌوئين الائي ڇا. اها ئي آ نه انهي کي چوندا آهن نه ڪار، هي صاحب جي گاڏي آ. صاحب جي گاڏي آ. ها. تون گاڏي ڌوئيندو آهين ڇا؟ مان گاڏي نه ڌوئيندو آهيان. باقي هاڻي ڇا ٿو ڪرين بيٺو؟ هي گاڏي هاڻي مونکي صاحب چيو، مان هن جو ڊرائيور آهيان. صاحب معنيٰ ڪلهه به چيو ٽرينيون به چيو ته گاڏي ڌو، مان وري لوايان پيو. مان چيو وري روزي حلال ڪيان مان انهي جي ڪري وري اڄ مان واندو به هيم ته مان چيو ڌوئان متان ڪاڏي. نه گاڏي ڌوئيندو آهين يا ڊرائيور آهين هڪڙي ڳالهه ته ڪر نه. مان جيڪو مان آهيان نه مان هن جو مالڪ جو مان ڊرائيور آهيان. مالڪ کي هلائيندو آهين. الله الصمد. هن جي هي جي گاڏي آهي نه انهي جو ڊرائيور مان آهيان. ڊرائيور تون آهين. ها. مالڪ ڪير آهي؟ مالڪ منهنجو صاحب آهي جيڪو مٿي هيٺ آهي. پوء گاڏي اهو ڇو نٿو ڌوئي؟ آهستي اهو جي پگهار جو ڏيندو آهي مون کي. ڇا جي؟ گاڏي جي. گاڏي ڌوئڻ جي ڏيندو اٿئي يا ڊرائيونگ ڪرڻ جي؟ ڏيندو ڊرائيورنگ جي آهي. اڇا. ها. گاڏي ڇو ٿو ڌوئين؟ جڏهن ڊرائيونگ جي پگهار ڏيندو اٿئي ته گاڏي ڇو ٿو ڌوئين؟ تنهنجو ڪم ڪهڙو آهي؟ مان پڇايان ٿو ته گاڏي ڌوئيندو آهين تون ته مون کي به پنهنجي گاڏي ڌورائڻي آهي اصل ۾ گهڻا. مان ڇو ڌوئان آهي؟ چريو آهان دماغ خراب. هي جو ڌوئين ٿو بيٺو گاڏي. هن جو مالڪ جو مان نوڪر آهيان ٽڪي جو. اڇا. ها. ان ڪري ڌوئين ٿو. ان جي ڪري ڌوئان ٿو. پوء منهنجي گاڏي به ڌوئي ڏي نه. گهڻا پئسا وٺندين؟ پئسا ڳالهاء پنهنجا. هي چوندو آهي منهنجي کان علاوه ٻئي ڪنهن جو ڪم نه ڪر. اڇا. هي چئي ٿو. هي گاڏي چوندي آهي؟ هن جو مالڪ. مالڪ چوندو اٿئي. ته مان توکي جيڪو منهن گهرندين توکي ڏيندم. پر منهنجي سوا ڪنهن جو ڪم نه ڪر. هروڀرو مالڪ ڏسي ٿو. ها ڌوئان ٿو هڪڙو منٽ. هي دوست آ پاڙي جو. هاڻي ڏس ڪوڙ هنيم نه. ڪوڙ ڳالهائيندو آهين معنيٰ. هو هني چوندو منهنجي در جي اڳو بيهي بيٺو آهيانس. اڇا. تون الائي چي راجا وڃ بس. منهنجي به گاڏي ڌويان 2-3 رپيا ٿي پون يا پئسا وٺ پنهنجا. نه وٺندم ڀاء مان ڊرائيور آهيان هني جي گاڏي جو. ڊرائيور آهين ته ڊرائيونگ ڪر نه پوء گاڏي ڇو ٿو ڌوئين. هني جو فرض آ منهنجو. هن جو فرض آ تنهنجو. هن گاڏي جو مون تي فرض آ ته هني کي صاف سٿرو به رکندم ڊرائيورنگ به ڪندم. ڊرائيورنگ به ڪندين. ها. اڇا معنيٰ صفائي به رکندو آهين گاڏي جي. ها. سٺي سٺي صفائي ڪري ٽائر ٿوري مٽي لڳل اٿئي هيڏانهن هن پاسي ڪنڊ کان. چڱي طرح ڌوئيس نه. تون ڇڏ نه، 2 منٽ تون ڇڏ نه، اڃا هٿ هڻان ٿو تون چئين ٿو هي ڪم ڪر. نه مان ڏسان ٿو گاڏي صحيح ڌوئين ٿو تون، هيڏانهن هي ويل ڪپ ته ڌوئيس نه چڱي طرح. گاڏي صحيح نه ٿو ڌوئين تون يار. مان چوان پيو توکان ڌورايان پنهنجي گاڏي. هاڻي ڌوئجي وئي، بس مان هٿ ڇنڊيون وڃان ٿو. هاڻي اسٽارٽ ڪئي آ، هتي اڃا هيئن پڳم نه، اڃا هن ٽڪري کي ڌوتم ته مٿئون تنهنجو ڀنڊڻو ۽ ڪروڌ منهنجي مٿئون آهي. اڇا. ها، 2 منٽ ٿورو صبر ڪر. نه جيڪڏهن منهنجي گاڏي ڌوئين ها ته ڇا ٿئي ها؟ اڙي مالڪ مون کي نه ڪندو آ. اڇا چوندا ٻئي جي گاڏي نه ڌو ڪنهن. نه ڌو. هيڏو ۾ پويان ڌوتسين هي ڊينٽ به لڳل اٿس الائي ڊينٽ ٿي ويو ڇا لڳو اٿس هيڏانهن کنئي آئي ڇا گاڏي ڪاٿي؟ هي ننڍڙو صاحب جو معنيٰ ننڍڙو هيو نه ايترو پٽ آ صاحب جو. اڇا. اهو روئي پيو مان خرچي ڏي خرچي ڏي ان صاحب کي پٿر هنيو صاحب هيئن جو ٿي ويو ته هتي لڳو. اڇا. ها اها اها اهو نشان آ. هيڏو صاف ڪريان هي مٽي لڳل اٿس. منهنجي گاڏي به ڌوئين ها ته ڀلو ٿئي اڃا يار وري 2-3 وارا ٿي وڃن ها. هيء به ڌو ڀلي. ادا مان نه ڌوئيندم. هيء ڇو ٿو ڌوئين پوء؟ هني جو نوڪر آ ٽڪي جو جيڪو معنيٰ ڳوٺئون مان آيو آهيان نه هني مون کي ڳوٺئون گهرائي آيو هي الائي ڇا آهي وري گاڏي ۾ لڳندو صحيح آ. گاڏيء جو نوڪر آهين مالڪ جو آهين هڪڙي ڳالهه ته ڪرين نٿو. مالڪ جو نوڪر آ. مالڪ جو نوڪر آ نه. ها هي گاڏي ان جي آ. ان جي آ. اهو مون انهي جو پيٽ ۾ نيمڪ پيل آ. اڇا. ها مان انهي جي ڪري سو توهان کي ڀاء ٻانهن ٿو ٻڌان تون وڃ مون کي غلط سمجهي ٿو مالڪ. مان ائين ٿو چوان ته منهنجي گاڏي به ڌوئين ها هليو ته ڀلو ٿئي وڃي. پئسا ڏيان ها نه پنهنجا جيڪي پئسا وٺين. گهڻا ڏيندين؟ جيڪي چوندين پئسا ڏيندومانء. 1000 رپيو وٺندومانء. 1000 رپيو ڏيندومانء توکي. ٺيڪ آهي هن کي ڌوئي وٺان. هن کي ڌو پر منهنجي گاڏي ته ڌوئيندين نه هاڻي هلي ڌو نه پهريان. هاڻي ڌوئان؟ پوء ڌوئجانء هي ته تنهنجي پنهنجي آهي نه گاڏي هونء. ها اها نه وري مالڪ ڪاوڙندو يار. مالڪ کي چئجانء مان اچان ٿو همراهه سان ٿي ڪري. گاڏي مون واري ڌو. ٺيڪ آ 1000 ڏيندومانء. ها. ٺيڪ آ هاڻي 1000 رپيو اهو معنيٰ جيڪڏهن مهيني ۾ يا هفتي ۾ هڪ دفعو 1000 رپيو مهيني ۾ 4000 ٿي ويا. صحيح آ ڪاڏي؟ گاڏي. ڪاڏي گاڏي؟ تنهنجي گاڏي هن کي ڇڏيان ٿو هاڻي تنهنجي ڌوئان ٿو تون جيڪا منٿون ڪرين ٿو. مان گاڏي اهڙي استاد ڌوئيندو آهيان تو ڀاء ويٺو آهي نه اڇا گاڏي کي هي چمڪ هي ڏس انهي ٽڪري کي ٿورو هنيم نه ڏس ڪيڏي چمڪي ٿي. مسئلو اهو آهي گاڏي اڃا مان وتي ناهي گاڏي وٺندم مان چوان پيو اڳ ۾ گاڏي ڌوئڻ وارو ماڻهو ڏسي وٺان پيو. ها ايڏو ٻارو ٿي وئين معنيٰ پهريون تون جهاز وٺين پيو متان اهو ماڻهو نه ملي. پهريان مان چوان پيو ماڻهو ڏسي وٺان جيڪو گاڏي ڌوئڻ وارو. هاڻي معنيٰ گاڏي نه وتي ٿي. معنيٰ 1000 روپيو تون وٺندين گاڏي وٺندم اڃا سوچان ٿو ته ڪهڙي وٺان اڃا وتي ناهي. اڃا وتي به نه ٿي. نه نه. دماغي چڪر ٻڪر حسابي چڪر ڪو بجلي بجلي نه لاء جو وتو تان. نه نه ڪجهه به نه مان اڃا سوچان ٿو ته گاڏي وٺان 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 پوء گاڏي دهرائيندم. پوء منهنجو ٽيم ڇو ٿو ضايع ڪرين جڏهن وتي نه مان اتي ئي بيٺو آهان. اڇا. اتي ئي اچي مون کي وتي وڃو ٿا هي منهنجي گاڏي آهي ڌو جڏهن ماڻهو وتي به ناهي هرون ڀرون هل هل چريو آ. بهرحال هڪ ڏينهن هڪڙي گاڏي وٺندم مان هڪ نه هڪ ڏينهن توکي ئي ڌورائيندم. باقاعده مان به هڪ نه هڪ ڏينهن ڪري گاڏي تون وٺندين مان هڪ نه هڪ ڏينهن تنهنجي گاڏي ڌوئيندم پاڻ کي مليندم. في الحال چڱي طرح ڌوئي هيٺئون به مٽي لڳل اٿس. پاڻ پٽجن. اسان کي ته رت ڪري ڏنو اٿن. او مٿو بيهجي ويو. ها سائين اچان ٿو.